جیڑھا پہلے بسکٹ گھن آندے نا، جاں چاہ ٻوڑ تے اتوں کریندے، ادھا وچ ونڄ پوندے۔ اللہ خیر کرے۔ الحمدللہ، اللہ دا شکر ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے ناظرین، کیا حال ہے؟ خیر ہے، خوش ہے، ٹھیک ٹھاک؟ امید ہے تساں ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ میں خضر حیات مدینہ منورہ توں مارکا اڄ دی ویڈیو کریندا پیا شروع۔ گزارش اے ہے کہ تساں کوشش کیتا کرو، ہک تاں پنج ٹائم دی نماز پڑھی کرو، اوں توں بعد کوشش کیتا کرو جی جتنا تھی سڳدے لازمی قرآن مجید دی تلاوت کیتی کرو۔ اڄ دا ولاگ ٻہوں اچھا بݨݨ والا ہے، تساں رہݨا ساݙے نال۔ ٻئی ڳالھ ہے کہ جتھوں جتھوں تساں ویڈیو ݙیکھدے ہو، تہاکوں سب کوں محبت بھرا سلوٹ تھی ڳیا۔ تہاݙی مہربانی کہ میری ویڈیو تساں برداشت کریندے وے۔ اللہ ݙیکھدے ہیں کیا بݨدے۔ خالی کم ہے، ݙیہدے پئے سارا روڈ بند ہے۔ اچھا ناظرین، ہݨ دکان شکان کھول تے ٻیٹھے۔ تے اے وی شکر الحمدللہ، اڄ ہک بڑی گڈ نیوز ہے کہ اللہ دا شکر ہے کہ میری ہک ویڈیو وائرل تھئی ہے۔ ہک پہلے وی تھئی ہے حرم شریف دی، مسجد نبی شریف دی، ہک ٻئی ویڈیو وائرل تھئی ہے۔ الحمدللہ، اللہ دا شکر ہے۔ الحمدللہ ویڈیو وائرل تھئی ہے، لیکن کیڑھی ویڈیو وائرل تھئی ہے، او تساں خود ݙیکھو کیڑھی ویڈیو وائرل تھئی ہے۔ اے تے ماموں ݙیہدے پئے ناشتہ گھن تے آندا پئے، حالانکہ میں آکھیا میں گھن آندا، اصل ماموں دے یار تھوڑا گپ شپ لا آندے ماموں انہاں دے نال۔ تہوں ولا ماموں اصل جیڑھے بوفے والے نے انہاں نال تھوڑی گپ شپ لیندے نے، ایݙے تے پئے بوفے نظر آندا پئے سامݨے، اے بندے دے پرلے پاسے اتھاں گپ شپ لائی آندے تے چاہ کیتی آندے نے، ناشتہ ہݨ ولا۔ آؤ جی آؤ، خیال نال، لت نہ مار ݙیوے۔ اے دی میں گݙی دے نال ٹپے، لت نہ مار ݙیوے۔ ہاں، جلو، جلو۔ گھن آوے بابا ناشتہ، نواب والا ناشتہ گھن آوے۔ اوہو، ݙکھا، ݙکھا۔ ہک اچھا آسا ہے یہی۔ تیرے نشئی ہے، چاہ والے، کتھاں بچ پیچ دی ہے۔ بسکٹ نویں کمپنی دے گھن آئے تھے۔ میں تاں بسکٹ کمپنی والے تہاکوں دوئیں ݙیندے پئے ہوسن۔ اے کھاندی ہے تاں فاروق لغاری کھاندا ہے۔ کون کھاندا ہے؟ فاروق لغاری، صدر فاروق لغاری۔ اچھا۔ ملکہ برطانیہ کھاندی ہے۔ واہ سئیں واہ۔ ماموں کوں بابا سویرے سویرے بسکٹ دے ناشتے دا بڑا شوق ہے۔ وعلیکم السلام۔ پیٹ ویندے ودھدا۔ پیٹ ودھدا ویندے تے ودھ گھٹدا والی کہیں پیا، بھاویں بسکٹ والا کم کیتے ودے ہیں۔ اݙو ذرا ݙوپہریں کوں ذرا اساں گݙی بھڄیندے ہیں۔ بسم اللہ۔ کم تھیا ویندے والا، پیٹ وی گھٹدے ہن ذرا ودھ ڳئن۔ اے تے کریندے پئے شروع۔ اے تاں اصل ہولے ہولے گھن آوے، ہلکے پھلکے۔ بسم اللہ۔ اے سارا بسکٹ، اے کھاؤں منہ اچ پاؤں والا وچ کڑپ تھی وچ آ دے۔ اے سکا بسکٹ، چاہ اڄ نہیں نرم تھیندا پیا۔ ویڈیو بݨاؤ، ہر سب بݨاؤ، ادھر۔ ناشتہ۔ بسم اللہ۔ اے نہیں، بڑا زیادہ پریشان ہن۔ تنخواہاں ذرا نہیں ملے نا، رولا او ہے۔ شکر تو تنگ ہن بیچارے۔ اے تے ذرا مامے کڑھائی بݨی ہے، ماشاءاللہ رات چس آ ڳئی ہے پچھے۔ ہوٹل کوئی راہ لئی پئی رات تاں۔ چس آوݨی چاہیدی کݙیں کݙیں میں ذری۔ بسم اللہ۔ واہ بھائی واہ۔ لسی دا اپݨا مزہ ہے۔ ہاں، ٹھار ݙیندی ہے نا۔ بسم اللہ۔ ٹھیک ہے۔ صحیح ہے، بہترین ہے۔ مان میں بابا گھر پہنچ ڳئے خیر نال ہے۔ اچھا مارکا سالن ایویں بݨے نا، میں تاں کیا بات ہے، اڄ مامے انتہا کر چھوڑیے۔ روٹی کھا کے ݙسے، اللہ تعالیٰ دا جتنا شکر ادا کروں تھوڑا ہے۔ الحمد للہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین۔ ویلکم ناظرین، ہݨ میں ستا پیاں، اڄ تہاکوں مزے دی ڳالھ ݙساں، کمرہ چھوڑ کے مسجد جا کے ستا پیاں۔ کیوں؟ اوندی وجہ ہے کہ تہاکوں ݙکھایا ہوسی، تساں ویڈیو ݙٹھا ہوسی کہ ساݙے نال کم تھیندا پئے، روڈ پٹیندا پئے، سارا شور ہوندے، گݙی دا اتنا شور ہوندے، کرین دا، ول او ٹرک اچ ذرا پتھر پٹ پٹ کے سٹیندن، ٹھا پھا دی آواز ہوندی ہے۔ تے ہݨ او بالکل نندر نہیں آوݨے تے سکون نہیں آوݨے تے بس ایں واسطے مسجد اچ آ کے ستا پیاں۔ اچھا ویور، اڄ دی ویڈیو اتنا ٻہوں ہے۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہو تو لائک کرائے چا، تہاݙی مہربانی۔ جتھوں جتھوں ویڈیو ݙیکھدے پئے، اللہ تہاکوں خوش رکھے۔ کیونکہ ہݨ ٹائم تھیندا پئے رات دا 12 دا، ہݨ سمݨ the time ہے، ٻیا وی لاگ نہیں بݨ سڳدا، اتنا ٻہوں ہے۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ دعائیں یاد رکھݨے۔ اللہ حافظ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔